کیڑھے نبی پاک دے دین وچ دھی کوں ایم اے کراوݨا ضروری ہے؟ نبی پاک دا دین تاں اتھے تک سمجھدے، تیݙی دھی بھیݨ گھر وچ قرآن ویٹھی پڑھدی ہے، او قرآن وی ہولا پڑھے، او قرآن دی آواز وی گھروں ٻاہروں نہ ونڄے۔ جیڑھی قرآن پڑھے تے قرآن دی آواز ٻاہر نہ ونڄے۔ ایکوں کیا آکھے؟ توں کچھ اچ کتاباں پا تے میدان اچ آ ونڄ۔ اڄ مسلمان دی دھی بھیݨ تے میدان اچ آئی کھڑی، غیرت دا جنازہ نکل ڳیا۔ حالے اپݨے آپ کوں مسلمان سمجھی ٻیٹھے تے بے پرواہ ہو کے ٻیٹھے۔ دھیاں کوئی ایسیاں چیزاں؟ اڄ قسم خدا دی، مسیت وچ ونڄو، چنڳی جتی چا گھندن، نہیں چیندے؟ ایمان نال ݙسو۔ او ٻولو، 200، 300 دی جتی ہے، اس دی اتنی حفاظت ہے، جتی چا کے تے سامݨے رکھیندے، متاں میݙی کوئی جتی چوری کر ونڄے۔ ایویں ہے کوئی نہیں؟ ٻولو۔ تے جتیاں دے چور ہن وی سہی، تیݙی جتی نہیں چھڑیندے۔ 200 دی جتی دی تیکوں غیرت آئی ہے، اوکوں اکھ دے سامݨے رکھی کھڑے۔ اے بندیا خدا دیا، دھی بھیݨ دی عزت ہک جتی برابر وی کوئی نہیں۔ ہک جتی دی عزت ہے، اوکوں نگاہ تلے رکھی کھڑے۔ دھی بھیݨ دی کوئی عزت نہیں، اوکوں نگاہ تلے نہیں رکھیندا۔ ادھا کلو گوشت گھنو بازار اچوں، کبیر والے چوں گھنو یا خانیوال اچوں گھنو یا اݙے توں گھنو، ادھا کلو گوشت گھنے تے ایمان نال ݙس، جے سڑک تے گوشت سٹے، کتے گوشت کوں پوسن کویساں؟ ٻول۔ او کتا گوشت دا خیر خواہ ہوندے، دشمن ہوندے؟ دشمن ہوندا ہے نا۔ تیݙا ادھا کلو گوشت پیا ہووے تے کتا آوے، منہ مارے تے ٹوٹے ٹوٹے کر ݙیون۔ توں اوندی خاطر 25,000 دا، 30,000 دا، 35 تے 40,000 دا حسب توفیق فریج گھن آویں۔ ایکوں گوشت کوں چھپا کے رکھے، شاپر اچ پا کے رکھے، اندر وت فریج اچ کھانن، انہاں اچ لکا کے رکھے۔ کیا ہے سئیں؟ آکھے سی گوشت دی حفاظت پئی تھیندی ہے۔ میں اس بغیرت مسلے توں پچھداں، خبیثا، مردودا، ادھا کلو گوشت دی غیرت آئی ہے، اے ڈھائی مݨ دی لاش واسطے کوئی فریج نہیں تیار کیتا۔ ادھا کلو گوشت گھنے، اوندے واسطے 30,000 the fridge ہے، ایں ڈھائی مݨ دی لاش واسطے کوئی فریج کوئی نہیں۔ جیڑھے دنیا دے کتے تیݙے ادھا کلو گوشت کوں نہیں چھوڑیندے، ایں ڈھائی مݨ دی لاش کوں چھوڑ ݙیسن؟ دھی دی شادی کرݨ لڳا ہے، زیور تیار کیتا ہے، سونا تیار ہو ڳیا ہے۔ سناریاں دے کول ہوندے چھوٹے چھوٹے ہک صندوقڑیاں بݨیاں ہوئیاں ہوندن، چھوٹیاں چھوٹیاں پلاسٹک دیاں۔ اوندے اچ رکھیندن سونا، اوکوں چھوٹی تالی، او ول وݙے بکسے اچ، اوکوں تالی، او ول ٻئے اچ بکسا، اوکوں تالا، او وت صندوق اچ، اوکوں تالا، او وت کمرے اچ، کمرے کوں تالا، او وت حویلی اچ، حویلی کوں تالا۔ ٻاہروں آکھ ڳئے، پترا، دھی فلاں، خیال کراہے، میں خانیوال پیا رہنا، میݙے گھر دا خیال کراہے، متاں کوئی چور آ ونڄے۔ ایویں کریندے ہو کوئی نہ؟ کرݨا ہی پوندے، کرݨا وی چاہیدا ہے۔ لیکن میں پچھداں مسلماناں، اے ݙسا کہ ہک سونا ہے، سونے دی والی، سونے دا کوکا، سونے دے پازیب، سونے دیاں چوڑیاں، انہاں واسطے تے 10 بکسے گھنے۔ ہمسائیں کوں آکھیے نے، ایندی حفاظت کراہے۔ وہ اے کیندے کیتے گھنے؟ اے جی حسن دی بھیݨ واسطے گھنے۔ او کتھے؟ او کالج ڳئی ہوئی۔ توجہ ہے کہ نہیں؟ ستا پئے۔ سونا کیندے واسطے بݨوائی؟ ٻول۔ دھی واسطے بݨویندے ہیں نا۔ دھونا بݨایا سونا اپݨی دھی واسطے، اوندے واسطے 10 بکسے ہن۔ دھی کتھے؟ او خانیوال دے بازار وچ پھردی ہے۔ اے قسم خدا دی، لکھ نمازاں پڑھ، جے بغیرت ہے، تیری نماز قبول کونی۔ لکھ صدقے کر، جے توں صدقے صدقے کریسیں، بغیرت ہے، کوئی صدقہ قبول نہیں۔ جنت دے بوہے تے لکھیا ہویا ہے، لا یدخل الجنۃ دیوث۔ دیوث تے بھڑوا بغیرت، جینکوں دھی دی غیرت نہیں ہوئی، جنت نہیں ونڄ سڳدا۔ توں سمجھی کھڑا تعلیم ہے، پر قسم خدا دی ہے، تعلیم نہیں ہے، تجہیل ہے۔ تیری نسل کوں جاہل پئی بݨیندی ہے۔ ضلع